تطيح على العلة. ست جفون اريد اللي حدر عيني. اريد اللي حدر عيني ست جفون البواكي اذا باكر. ولك ست جفون انا ست جفون باكر غاد يم الله. بويا ست جفون واول ما يحاسبكم علي. الله اخ اكبر. يا اخ اخ يا زوار بالحضرة اندعوني. كنا ندعي لك والله. افايف بويا دخلها تون دنياي وبراسي. دخل تون دنياي وبراسي دخلها يا رت وتيور بعد اكثر. دخلها. يا رت وتيور تيور يا رت وتيور بعد اكثر دخلها القاع استنكفت تمطي. دخلها. القاع استنكفت تمطي دخلها وانا ببابك عدل وطيت فيه. دفن يا طبول الهجر دفان على قلبه ويا ضعون الحجر. انا دفان ما بيكم يا هال الرحم. دفان. بويا دفان يدفن بديار القطع بيه. نعم. ليش؟ اي ليش؟ ليش؟ ليش ما مكتوب له بعمره استراح؟ ما راح تستراح دوم. ليش ما مكتوب له بعمره استراح؟ وليش من دون البشر ما عنده حظ؟ وليش كل ما دخل بقلبه عزيز يجي واحد بين القلوب وعرض؟ العشرة خلصان. راح تشلب بالذراع. العشرة خلصان راح اجلب بالذراع. ومن كثر ما خلصت إن كل عض. اخ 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 الا اخذك واحرق الوادم يا عبود.